kulan wacan oo wanaagsan idil ahaan tiimba ay khiyaartaa wada nagala xidhiidha ay meel kasta oo aad dunida ka joogtaan waa mar kale iyo xubinteenni faaqidaada waxaan hadaa wadayaal barnaamijkeena aan diiradda ku saari doonaa wararkii ugu dambeeyey ee naga soo gaadha dowlad deegaanka soomaalida iyo weliba magaalada addis ababa ee caasimadda dalkaasi ethiopia qodobada aad ku maqli doontaan hadaa wadayaal waxaa ka mid ah safaf dhaadheer ayay u galeen shacabka ku dhaqan magaalada addis ababa bangiyada kadib markii taliya ku-xigeenka uu sheegay in ay magaaladu khatar ugu sugan tahay ciidama ku sugan deegaanka ashawa sidoo kalena waxa uu tilmaamay ambaba lagu soo daayay magaalada addis ababa ciidama gaar ah oo ka amar qaata ra-iisul wasaaraha dalkaasi ethiopia haddaba waxaa maanta la arkahayaa iyada oo commercial bangiga waa bangiga dhexe ee dalkaasi ethiopia iyada oo loogu jiro safaf aad u dhaadheer si lacagaha loogala baxo dadkuna waxa ay bilaabeen qax ay ka qaxayaan magaalada nin walbana waxa uu kicitamay deegaankiisa iyadoo diyaaradaha aan idhaahdee lokalka ee ka baxa bool international ay gebi ahaanba bisi garoobe daawadayaal waxaa kaloon barnaamijkeena aan diiradda ku saari doonaa dagaalkii ka socday galbeedka gobolkaasi city oo galay maalintiisii afraad taasi oo laysu adeegsanayo hubka noocyadiisa kala duwan xilli uu ka hadlay siyaasi allaale oo ka soo jeeda aan idhaahdee gobolka city ayaa ugu baaqay shacabka deegaankaasi iyo ganacsatada dal iyo dibadba in dowlad deegaanka soomaalida ay kaalintoodii qaateen sidoo kalena ay ka gaabiyeen ganacsatada iyo dadka shicibka ee gobolkaasi city ku nool in ay garab istaagaan ciidamada halyeeyada ah ee ku sugan jiilaha hore ee la dagaalamaya danaakirada waxaa kaloo daawadayaal barnaamijka aad ku maqli doontaan xog dheeriya oo ah oo ku saabsan madaxweynaha jamhuuriyadda federaalk ee soomaaliya markii uu u kicitamay dhowaan ambaba uu soo booqday dalka kenya ayaa waxa uu ka codsaday aan idhaahdee madaxweynaha dalka kenya in la dhexdhexaadiyo isaga iyo ra-iisul wasaaraha dalkaasi ethiopia oo weli ciidda ka ceshanaya madaxa xilli caasimadiisii lagu kala cararay waxa uuna diiday in uu go-aankii bishii januari is-afgaradka ah ku dhex maray addis ababa isaga iyo muuse bixi uu ka laabto meesha xasan sheekh uu gurada la laadinayo sidoo kalena uu ku cataabay in dalka eritriya waa madaxweynaha dalkaasi siyaasa furqee laga soo qaybgeliyo wadahadallada uu ku doonayo ama dhexdhexaadinta uu asagu dalbanaya waa madaxweyne xasan sheekh maxamuud siyaasiyiin fara badan ayaa aaminsan in xasan sheekh maxamuud dalka soomaaliya uu god dheer ku tuuray sidoo kalena xogta soo baxaysa ninkii lagu magacaabi jiray waa ganacsatada ganacsadaha ugu weyn dhanka ciidamada waa muxiidiin ninka lagu magacaabay xasan sheekh uu adeerka u yahay ayaa la tilmaamayaa in uu ka qaadi doono xilka kadib markii uu ku fashilmay hoggaanka ciidamada xoogga dalka soomaaliyeed waxaana loo dhiibayaa jeneraal shuute oo in dhowaalaba xantiisu ay soo baxaysay haddaba qodobadaas iyo kuwo kaloo xiiso badan ayaynu daawadayaal barnaamijkeena diiradda ku saari doonaa waana barnaamijka ilaa faaqidi doonaa saaxiibka doctor shidow asagu inta badan ka faallooda xaaladihii ugu dambeeyey ee geeska africa ee doctor shidow ee soo dhowo waa dhowaay saaxiib waxaan rabnaa bal kolley qodobadani waa qodobo wada xasaasi oo wadul saaran yihiin marka si fiican baynu uga faalloon doonaa ee dowlad deegaanka soomaalida iyo galbeedka gobolka city waynu usoo noqon doonaa laakiin weligaa waxaan ma maqli jirta ay dhaafta geeska qabo mar haddii magaalada addis ababa commercial bankiga iyo bankigii la odhan jiray abasinia bankiga oromia yacnihii 20 bangi oo qaarada ganacsatada ay leeyihiin laakiin commercial bankiga weyn ee ethiopia waa commercial waxa iskale ethiopia iskale lacagaha ugu badan iyo dee waxa maamulan iyo bangiyada oo idinla waa isaga kiiba maanta waxaa loogu jiraa laamihiisii kala duwanaa safaf dhaadheer markii lacagihiiba lamaaya u xidhanba waxaa lala baxayaa lacagihiiba lala baxayaa ciidamo isbishal ahoo la yidhi waxay ka amar qaadanayaan abiy axmedna waxaa lagu soo daayay magaalada addis ababa nimankii yidhi addis abaan qabsanaynaa ashawo duleedkeeda joogayna way soo ruqaansadeeno waxa weeye addisaba meela ka fogeyn bay ku sugan yihiin marxaladaha nooga war aad iyo aad badan mahadsan tahay kornel farogodow addis ababa xaaladeedu aad iyo aad bay u culus tahay muuqaalada dadka maarata ee bangiyada laynka ugu jirana markaad fiirisay waxaad moodaa xeryo qaxooti oo diiwaangelin ay ka socoto ama xeryo qaxooti oo maarata dadku ay qaadanayna caawimadii iyo maarata raashinkii yoontu bixinaysa ayaad moodaa mar aan sidaa u fiiriyo muuqaalada iyo maarata dadka laymasha ay ku jiraan waxaan arkay dad ishaadu intaay qabanayso dad layn ku jira dad baa waxay leeyihiin shalan soo istaagnay meesha xalaan qabsanay
صار فجى مر بقارنه ما فهمتي مركا واحد مدا تسوي لوكا العري لوكا القحي أكو قدر مدبا وحوز قدي بنجي مكتب مركا تسوي استاكتو وحنا وادي بوسيب ولعك بعد دجان عيسى وحنا وحوي وكاش والله بحيسى والله بحيسى بنجو وح قبنا يبى مشرسا وح حقيني يبى مشرتا كلنا بحيا بس هاي هاي مركا ضد الحجها رسمها يندت مركا أراه ضد وحكوي جستو سبب تقول سنك نقوله لا شر الله إنك كجري يقولوا العك تيسي بنجو كجوا بنجيه ده كلنا فاروجيو وكان عسى يدلك استياقو وبنجيه ده حالفان بنجو سيسو حكوا شقيا هنتيد الدوينة العك تلا دكانا يلا قلب بحيا وحاس بشقيا واستوى مركا فهيد تيسي كان عسى يسوى أساس مركا واحد من إثيوبيا أنا حرد الجبهة جبتها إثيوبيا مامولكي أبي أحمد جار كله يدوب سوي استكتب يدوب سوي من دمون هذا كلا عربة صعدة كلا جورب صعدة هانتي دي حوالي على كلام ميرنا يا ما مغلش الله يقول كلام ميري مير الخير راعي أتسو حكى صعدة لكلام ميري قرر دكان كده بحصت هانتي دي سوق قادم كلا قادم أتسو ولو كلا جوريا تدكو لين بكوجران لبع عبسي من جد لبع عبسي أيه وين لعكت على الدابولا يو لبحنا يا دت كان لايمان تكو كجرا يا بنجيدو أنا حارو فينا يا كلا عار كدل ككت عازمة دك كجرا يا دولة دي وحبك قموي دولة دي حتى بنجيدو ولا سحبنا هاي عادي سوي حبوس على يا دت كي وقحيا بيت دت كان قحيا وكان عار يمشي ولو كل بروي يا دت كمركي عن ويديني لبا ينكر شجعن أرتا وحاجرة عيدا مو أدو ترى بدن أي نوع معركة دياريان ولو نمك دياري حكت رسمك سوق هذا وافانو حماروان عيدا المرك يروح على وأما أرميو ولا قرن وربعين حاسو قاعدة رويترز يا الجزيرة يا مغالس ورزيدس عيدا ماذا أنا عيدا ما عيدا ما سجارة لوتا بريد قلبي هو بك تنجدو ك قلبي سر سركيش تبر وعيدا تريان وعيدا ما هالجو بقى لنجبي وعيدا ما عمر كودو يهينا نكدة على من جدا حماري أرمي هنا الدولة الدجامية وبويل ورصو دجالنا تاجد كود وصعد كي سقام واحد سوا هذين واقف مكبري قوة برسنيا أفر جاني قال يا رد سوا باركورا كل ما قاش عندك يم يتلفش كنا بسوا باركورا كمش وأساس أرد ضد تجاعب كتاسة كوسان عالم مركب وربعين جان الجزيرة يروي تلس اللي جت جيستي يسي أنا يو يتوب بيو عيدا كي قبسان لها انقلاب لها كوسو قل الجبيه شاو كوسو قل الجبيان عيد وعيدا رحمارة إنتي هذا الدجال أبينا عيدا وكان يبقى شروع عصب هو أبي وهرادة بيان مركا عيدا مدن حبلة تبري أتفارض إنتي الدجال هو جدا كوار وأسبشن وعيدا كدال كيتوب بمستقبل عيدا كنا غانا بيقولي إيه ما قالوا يك الدجال ها هاي عاصمة الأردن أنا ما كنت سوينا هاي إلا وريج الهواء عيدا مدن عسي ويكوسه وجهين تسوى هاي ويكوسه وجهين تدكم حي مركا العكس وقاضنا تدكم حي وقاضنا يا هدي وقتك كان عركي ما دم وكيف بنجي فريسة هنا على رأ كيف العقد يكون غير بحصده كيف دولة ده أنا بحصده ده بنجي دي إنما كان كله الأجم هذا ها قاعد يسمونه سوكران واحد بيل خيان هذا مال على دي سيستم كي هوري يوحنا يا العقد هذا ماله دميس يعني هو وده خير ما به هو وده خير ما وياه واحد بمر كان في الأول أنا ببرسان ولا جايبه أو قليه أرمضة هاي أول آدي ليو بورسكو دي تدح لو كنت أنا دان أتسوى وكنت أقول ما الناس تقول كرنالك وشاك وكنت أقول ما نوى لوكا لتي ويا لوكا عرنا كبغيان فورت مد أقوين عبسيد أقوين تدك هاي ستواتاس العقو هو دي أبو بيان أبو قرنا يان أكل عريان مداس ومداس مد كرعيان وحاجر أبي أحمد دوام وحبط البدل العقد دينا أيا متو العقد دل بدينا أيا نفرش مرود بكوعنا العقد إتوبيا قيمة العرك أي جوغا وإن هلكي أكتم دوعي هل كي أكتب؟ وعند وعند. تصارهان هذا وحاي مريسا كوي تونكون يتضابون. أي مريسا كوي تونكون أبر. يتضابون مرة يبغون الدور. وإن لو عند شنكون أبر؟ إيه صدق كون أبر. ها. مركو قصني يلا ما كون يتضابون ببغون الدور راح. ها. أي. ما فهمتي. مركا ننكي بقول دور العك أنت ساكب حي. خسارة بضم بجرية. مركا نور بحرة بع. العك تيس أنت نقيمة جمن. إنه العك تيس قات. وهذا هذا هذا ماشين حقيقة لكون دولار. العيام بالوسين العيار أنا كنت أقوله بالوسين ماشي هذا كت الجليدة العق بقول فلو القارنها ما كان هو بمرة العق تيجي توبيان هو قال جيد وقاع وماش بجزده إنه قاتور ربع هذا مرة كان سول العق تيجي توبيان كايسته بنجيل دور بالوسين شوية بنجيل دور كالوسين شو هذا أول العق بدل توبيان وات كنت أقوله توبيان وات ده بقول دور حجوا عشان كنا بال دور بدل بالقارن يا قرصان ثوتو طاي شان بقوله ضربة وحكويلي العق على واتم كنا بيرتمان
ciidamadani horta waa ciidamo maaragtay special oo ciidanka militaryka ah waay ee xafiiska wasaaraha ka socdaan ciidamada kale oo dhan baa la aamin waay boolis federaalka la aamin waay ee militaryga caadi ah baa la aamin waay ciidanka caadi ah taraafikada la aamin waay marka ciidankani waa ciidan deesi xaalad degdeg si dal xaalad degdeg galay oo kale loo soo daadiyay waay oo waxay fahmi waayeen oo dhag ka sinay amiirka ka warqataa waana ku cadaynaysaa waa xaalad degdeg ah dalku xaalad degdeg ah galay isbeddel socdo ay ku cadaynaysaa oo mar ka dambaysa dalku uu aad hawshiisa ay u sii adkaanayso nimba xaalad mar la xiriiray aad soo jooga ayaa waxaan ku iri warka war aad sababo oo ninkii wuxuu na ii sheegay inuu cabdi la kulmay yuu ii sheegay boqdeen maalin waa kow yuu ii sheegay dartay mar waxaan ku iri xaalada aad sababo iyo Ethiopia ka waran oo hawluhu say wax ku socdaan wuxuu noo meeshii wuu iska khidmatay dalka dhan xaalad soo adbay waa aad iyo aad tahay aad sawir dadka baa kala shikisan isma fiirinaya dadku nool buu xulay war xaggeela soo maraya xaggee wax maraya goormaa lagu kala cararaya dadka dhan wada indha cadays indhaha wada cadaynayaan buy mar waxaa kuri duq cabdi aan kawarano cabdi iska fiican yahay buy waa xil suga buy waa si xil suga xulay yagri inta lagu dhawaaqayo ma suga waa inta lagu dhawaaqayo arbu fiyoonaya waa garan waay marka waxaan ku yidhi odayga nio xuu iskaga tegi waayaan ku yidhi wadu iska wa dhoof waay dadku iska aadi waay marka ma wuxuu yiri odayga ninki koraylka culee fadhi meesha bay igawasu kuwa soomaali oo jaajuusinaan oo aadan faarax iyo axmed jida iyo cagjar iyo way ka soo horjeedan aadan faarax ugu daran ninka hadduu magaalo siyaasad soo galo annaga meesha naga saari mid annaga nagna leef marka aadan faarax baaba ila yiri abiyo ninkaas albaabka naga furo waxa weeye maxaa u dambeeyay inuu galbeedka city weli xaaladiisu way taagan tahay nimankii liyu booliska weli way cartamayaan way dagaalamayaan guul bayna ku taagan yihiin urkii ugu ballaanaad way la wareegeen wasaad xogta ku haysaba hadda meesha xala waxaa arkay nin muuqaal soo geliyay goobta dagaalku shalay ka dhacay waday xaartaas waa xaartii candhuufo buurta candhuufo ayaa buu leeyahay oo hoosteeda joognaa buu leeyahay buurta hadda noo muuqda idaan xaggaas dhanka naga jirta waa buurta candhuufo waa dhulkii waa hore la soo qabsaday waa garbaciisi candhuufo dhulka dhan baa yaa halkaasa meeshaasa loo jahaystay ciidanka soomaalida gulo way gaadheen cafartiina way qaxday inkastoo cafarta qudhigeedu ay propaganda bilowday waxay soo daynayaan muuqaala 2020 oo ciidankan ay qabad leeyihiin waan hayna maxay yal askartan ay soo daynayaan waa ciidanka 2020 kow dagaalkii uu cabdi dhahay dhulka cabdi saxiixan ku soo celinayna ciidanka lagu qabtay waa kow muqaale waa hore ay duubeen iyo hadda bilaabanaysiteen oo ileyin waa hadda waa hadda ileyin waa munaafiqiin dadka dhan waxay leen war raggan waa raggii waagaa la qabtee muqaaladan hadda meel ninka wala yaqaana waagii la qabtay muqaalka waagaasan daawana dadka dib usoo loo sheergareen taariikhu markaa ayaynu ceyla hadda kasoo life kasoo dhigeen hadda ayuu hadda qabil jiso weydiineen nin midba waxaa arkay waxaa la yiraah af soomaali shabe ku hadlayaan haa midba waxay dhan qabiil keenta arbiiri horta isaga wuxuu yihi wariyaha maciis haa taamisa soomaali
ورداي عفرت وحي بلي عيسى صومالي ما وراي اي وراي سي بي صومالي لو كسار هي اي بده وراي عيسى تم صومالي وانا ما وال عفرت اربو علي صومالي بانا اي اربو درو علي ما اوغادين بات اي اسي وادر راي خدي عبد الله عبد الله عبد الله بقروان هذا روح له مري عبد الله ارمي روح يدي وحنا هاي رايق عزمان اقول له عبد الله ها بجرا ها رايق عزمان رايق في عبد الله رايق عزمان ما تبي له وحي ما يجي حمر البطن ايا ماشي كسعنا ونمكي ما ارد عفرته بروبوغاندو الا العنصري اف غدودنا كو قبطي وحا ويي وا وا دلاته اي مين بوقالها وا داوسين دنا بشاد نو قدس دنا اي marka nimanka canfartan propaganda ay bilaabeen اي xulay meesha waxa u timid اي meesha waxa u timid ciise maxayna galay Soomaali Soomaali ciise maxay galay bilay waa ku Soomaali ciise maxay galay ciise Soomaali ma haye yey yey marka balgaro ay macfar ba marka yey weyno oday asna wa canfariya oo majbuut bilaaf ka soo galay waalida af Soomaali ka yaqaan ko وهذا دلك الصومالي كلا ترنا بقول له لاس عانود إلا لاس عسل إلا لاس كبوني هدي نبض لجره مع الحسيلي الصومالي أر حال في هذه السنة ورم حعيسى نيجام ورعيسى أنا جالس دلله أنا جالس كدتة أنا جالس كبيجة صومالي ما حعيسى ما أنت مالو دار يلا بقول له أنا فرد عيد ما تشبوت شو قبرك ما نجوم حاجة على الصومالي سو دار دلله وأضيم نوينه وين أي أو عنفريا ها عنفريا أي مركب بقول له ورويلي شيء ناس كلا ورجعت كل مية وين عجل مخلدين يقول لي ورداي ورتا سجار بان كلها لغيرات كل يوم هي وحو اخر نمك عن فردا نمر عادي ما بركة ماشي قبل قلبات كزيتي اد دالو حقمي دغالا علوس ايانا سعودا دالو حاجر كو سومالي اه وديان كو دشاي وين يبلي مرو ليقان او بروباندا ودا او حقا او عن فردا لا وصفن كو صورتو وقليها معارك بدك لو حكرو كو شيغا يا دولدو هل بكو خلدنت هي معارك هل بكو خلدني هي معارك هل بكو خلدني هينو عفرت سي اكثر وحميان با وحي غرب كو سينيان عفرت وحي لي عيدمد وي دمادين حتى مش بابريس با لو خني حتى الحبه اللي قلين مد كلا نمكو حسوري دهيان ما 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 مروتي بي سوري دهيان نمكو وان غرت سو بحال كرو لو دمبلا مسوري دهيان رقم لا ينيس تاورت رقم ماشي كو دمان مع سراكيل با هرت ماشي كو دمات ها ها تدي لكن دمشرا يا دعوه يا جبك بقول كي بس ديت عفرت عفرت جبتو عفرت جبتين قوشرو وحويان وماش على قبصتي اقر قبصتي ما انت كادبت ها سو واحد غيرتي ما انت سو انت نيكي لورن جوري سياسي الله له او كسغن او غوبلكا دبيش اسكو كاسو دشاي او دشاي وحو اد ودليلي ددك شعبكا اي غوبلكا سيتي كسو جيده اي قرب جوقته اي قلقل جوقته وحو يري دوله ديغانكا سومالدو كالينتودي وي كسوبخه لكن شعبي يا جدعسه تدي بان قرب استاجن اذا ما دي يودد كي ما حنكو دغلا كا دغالمهي مركو وحو غو باقي كارنتود اني بنانتahay دولته وحن كو دليلينا وي كسوبخين هل قرب استاجن بودا لعغها يو خلبب هل سو درب هل قرب استاجن تانا وا رنتو يو وا ان لا قرب استاجن دو ماشي ما قرناي ساي وحي دقالي ولا اسكو دردرو وحا وي ماشي انا مسلف با كجرو دغالامه كجر مصطفى انتو جوغي نمان كان مسلف بمهين ها ما يا مصطفى انتو جوغي نمان كان ماشي كوسو اوروسد وا ودا منافقين كو نو تشيك سو غورتا من جيدو رمي حالفيان حالفيان مركا الى ما قربت جوغي ها قربت جوغي غريا قبيك غريا قبيك ها مركا نمان كان منافقين تما دام ماشي اي نكدين قبصدين وا ان هورتا عيدنك واخ لو عاويه وي او تاس لو عاويه سياسه لا لو كوسخان يي ها سومالينو bayno dul tagi doona intayna dul tagin qoys ama qoysas am xara ayaa soo guuray Itoobiya sare ka soo guuray waxay soo degan jigjiga waxay dhahayn nama yahu kulay dhaqankeena Soomaalida waan garanaynaa inaan idin ku biiroon idin la dhig bixino ila moqtay Soomaalida markaas ku biiraan saas la dhahay markaa dhig buu ku bilowday markaa dambalaha ka jil dar markuu baabo kadi lagama garanay dadkii lagama garanay waa saas ba inaan idin la dhig iyo dhaqan bixino boqol sano kadi lama garanay dadkii la diwaan geli dad kala dharan ha inaan idin la dhig iyo dhaqan bixino baahnaa bal idinku ayaa anagu am xara oo isaatay shay la taqoys ha وانا لا بقول صدق قيس صدق قفوة لا بقول صدق يوم مد بس هو رئيس ودسي قبل أن أروح بدن عم حارو بحر ده كلش بسوالي يا غنالي هذا يا سوالي يا غنالي بدن بقول كتير بس ما لسه دوت لسه شنو هكا برتير برتير أنا ليه دكتور هكا شو بحر كتير ما يا كتير لا قبل أن أقول سوالي هي ويلو سوالي رجع أرو هي فك سوالي سحنا قرزة هي لكن رجع هلا سكيل علي وأنا جاس دي ويل احمار مركو هذا لكن دي هلبه بقول سنه كذب مالكو هذا ويل احمار كان معاه اورغلا مالكو قان جار اف صومالي بكل درن اف سو وار احمار ديق احمار بوليه بدك الان كو شيغه وحي دهن بدني ديق بورتي انت ما اه با
بيش بكتيريا يكبيرين يكبيرين وانا جيل بابا لقل طبعاً هلاقو جيل لقل ها مالك هسلو قدي وقويس هادا كترسان بيش بكتيريا ها وينا إسلاما وعرضوك في عنورت ها مجزنا الحمد لله مسلمين المدى مهمة مسلمين المدى مهمة وإسلام كودي وينا يكودي يرائي وتوحيد كاللوقتي ها مساج كانوا لقي ها هادا قد بنو حالوي ورهان كاس درس تنهاوش هاول كلامي مركا كور وحيدا وحانو كوبي راي باشا برتيرا نو كوبي راي اوغادين كانو كوبي راينا مانا ديهن ولا من بحال شي هاي حق حافظ مولي احنا كوري تدب مال هدي لفتي لو لاعي ما غير كوري هي مركا باش اوغادي باب كوبي راينا ايغونو جوجل بيدك خبانا دكتا وهاول كلامي وهاول كلامي قولي ما كوش ما يرين كو وكنت قش قرش قرص ما صعد ها ولا سياسي باش كوري وكنت قش كو انا وكنت قش هاي أيقونو توحيد كان لقبنا كله يكون صبير دوا ما نقدر مرك مالك عقد نقدر دوت شكله يسبدش شكله قال بروينه شكله كبيرس أو هادورة أيق ويل جامعة بحر دار كسب بقي أو شهادة كسبتوا صار دي دخلت كحد لي أيق تيم هذا دي دخلوا يعني هاي دراي هادور هالك ديم كسب استيق دورة هل بقى رب رب تلوزوا استيق دورة أرتور بقوش عليه أي بحر دار بن هذا كورتلي أي بحر دار متقنا وعاصمة دا ديك حمارد ديك حمارد أي مسلمين فربض ما كنا أي نمان كاسي نمان كريم مجال كه بحر دار تجر مسلمين آل فربضن بيليه أي وحالي لذا قيسس وهرسو قد بيحل كتابكم حكشة يفتوح لحبش بعكشة كي وحول وحالي لذا حل تاريخه هوري أي نمان يمنين عرب فربضن سو قد بي أي حال كاسي دعوة الدين كيف ذنيا وقرنك تطبعات يو قرنك وحويا لحادي حلقي محانكو لها عباسيين تي عثمان ويحي كون ريوي تاتو حال ماشا كو أركي أدمودي سو عربا يمنيين بسي أقوح بدي وسو عدقا ثيما وإسلام وشكوين يحيقوا بحاليه محانكو لها دومر كحرين جيريني عبايات دي من المدى بدمقر وقضو يمن شوكون باب المودي بدي كوبان كون ورهاد وركوبان هو عادم ومهنيو أي، وين؟ سمعنا أن تورتين أن قبض تبيت ما في عناتين، ما به الكرتوا حالا بسيو بيجي بسبات. وين كرت؟ إيه، مرك هذي كوسو بيرة يعني كوب مروح بدنيهم، وفلي الله الحمد لله سووا وينه قبل فربنا دلعي. حديث أي وين وده تريد وينه إلى المكتة قارب حاجة المكتة شرير أو كوب بيرة بتشيله حارة المكتة. حمارة ولا حمارة؟ كوب هذيهم توحيد كهلاقة بتحالنا لسكوفونجا. هاي. هذا سلا سلا تميت قرب. مي. أوكي سومالي إنه دمتو جينا. ها. نك حسن شيخة وقتها نرى هذا كهر حسن شيخ دولة نمو مصعد دولة نمو مصعد ومصعد حسن شيخ نكيد دولة نمو كسو جنا سجى دالي سجى هاي يا دالي يا دالي حسن شيخ قلت له بحال وربع تليه نكيد سجى جناح ستة إلى جناح ستة وهاي محيدين نكيد الأورنجر يا دار كوها قرت وبدلية تليه شروط يلو بدلية شروط الشقة في عنبه شروط الشقة في عنبه هي وأنا فيلا يا إم إذا بدحوق ذلك السومالي وحكي بدري دور ويا نجا نسجل عصب وسكع هذا كل بمحنص وبعين ببشي لها وكين نيروبي تري نيروبي مركو تري لقون تربي بتي حسن ها نكي أبيه قرد أبيه قردها أدي السبب أي واحد وجد كدع هيين ما ضح عيدك عشان يا وأبيه حسن أنتم ماذا عيدك عشان لصومالو ودي البقرب تاجني أنتم اللي قلتوا هسكت شبي أيو الروتو أديك أبو متحولين هذا كهني مقر أديك أنا كولا يديبتي إيطالي بس هالك كود يعني أو أرتاح وقتها ويسوق عادي حسن وكي لروب تاجي الحين لكن ويليام روتو وكل مان روتو وكي برنامج كي لقوا ده هلا يسيدي مارتاي جيسكا لونا بدين لها يوتيوب الصومالي حارض اللوجين لها الحكم وحش جيسا إنه حسن يري روتو أحرم الله قلها نحرم الله قلها هذه أبينا نحن هاي نك روتو حاله يقول حري مراكن كي نمك يو عندي قرب من مبيت يقول حري راي أو يري حسن يوتيوبيا برامج كذي اللي يقدم بيو أيان ربع أنا نبات كي نير لكان أنا ديل كا جيسكا أفريقيا لوكاس أنا ما مرايا هوش هسه حلال السعودة نيجي حسن أبغى شروط كحرا لله هرت حسن واحد بقول ليه يتوه بينك مع عرسانه إنسان وركينه رجوع بيننا حسن حرة ما ركز وما لنا سجل غير شيء وحي خش أسواقات والله سومر ما هم بقول لي موسية وحي على سومر وحي إيه ولا كلا تورنا يا أبغى خش تورنا وينو سوما لي ملك قات أسجل لك هذا سوم جار عق قات سجل غير شيء واقو وخليه عن كلام مملا لازم حرا لي أيو ديني واق
وحرة إنه حسوا خندراس كده. إيه قضيت سومالي ومت سومالي ومت هجنة. ومت هجنة. هاي. حس هالكاسو وصعودا. كو. مركي أرنتي ساس هيد. حسن حشرات كده جاي. إن أي إريتريا. قايب كان وقت على هادياش. كو. أساس بقول هاليا. أساس. حكوا صعب بيرو. كو. أساس يتوه منو كنا فوقين. كو. أساس نحل وكسوني هاي. إنه عضين دول يتوه بين دم مسارك مسارك. توه بين ماشاء الله قام بها. يروح له دون أي يودو جين مارك هذا هولع عروس أي ماشي كسعودة حسن وأنا كان عصاله كان عصانا ده مارك كان عصيز فائديز أيو كل شقية سو كان عصيز وكر لها غرب ضنوه لي لها أيو وضن كسو أيو وضن كاسي ورزيد لو سو غرب وسمين لها سو ما لي أنا غرب كان وضن كان عصي مجرو والعمر مريا وضن محو كان عصي ويش أنا اسمه يلا سميو شركة هي كمبنية مارتها أجانب ترى غرب وتلاجر وشر شر يلا سيو لكن حسن دول كلا بيعني انت هسه متريقل انت هسه كيلومترز بدا يجي بدا يجي حسن ماشي عايز كيجشي هي ترى انه فشل مدون ايو بدنتها هولو علوس بانا كسوده واركنا كلبو وخصو كردا.